السلام علیکم یار، welcome back to another vlog. اڄ دا ولاگ کرݨ سٹارٹ ٻہوں مزہ آندے، ہݨ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماضی ولاگ تے میں تہاݙا دوست معاذ حسین۔ امید ہے کہ سارے دوست بھرا ٹھیک ہوسن، اللہ پاک دے کرم نال تے تہاݙی دوستیں دعا نال میں وی ٹھیک ہاں۔ اچھا ویورز، میری کوشش ہوندی ہے کہ کیونکہ تہاکوں پتہ ہے اڄ کل کافی سارے ولاگر تھی ڳئے سٹارٹ، کنٹینٹ کریئٹر تھی ڳئے، جو میں مختلف ہک ولاگ بݨاؤں، کنٹینٹ جو ݙیکھݨ والے مزہ چاویں، لطف اندوز تھیویں، لیکن کوشش میری حالی تک ناکام ویندی پئی۔ امید ہے کہ اڄ والی ویڈیو تہاکوں ٻہوں پسند آسی۔ اے سئیں اساں اڄ عید دا ݙوجھا ݙیہاڑ ہے، ویندے پئے ہیں، کافی سارے دوستاں دی نال او بݨ ڳئی ہے، او مطلب صلاح بݨ ڳئی ہے جو ڄلدے پئے ہیں اڄ لیہ۔ چلو میں وی آکھے کوئی نہیں مسئلہ، پہلا عید دا ݙیہاڑ پکوڑے گزارے سے بݨائے سے تے جیویں کہ تہاکوں پتہ ہے گھمݨ پھرݨ نال بندہ ریلیکس تھی ویندے، سارا ݙیہاڑ گھر پئے پئے یا دکان تے ٻہہ ٻہہ بندہ بور تھی ویندے، لہذا میں آکھے جی بسم اللہ ڄلدے پئے ہیں، تیاری شیاری کر کے نئی شئی کولوں وال ݙاڑھی بݨوا کے خان صاحب ہݨ ٻیڑی تے سوار تھی ڳئے۔ اچھا، اے وچوں لیہ شارٹ کٹ ہے ساݙا تونسہ شریف کے لیہ چوں وچوں اے ونڄ تھیندے اندازہ 30، 35 کلومیٹر لیہ تک۔ اور تہاکوں ݙسینداں جو میݙا ٻیڑی دا پہلا سفر ہے، ہک ݙر ہی لڳدا ہے تے خوشی محسوس، ہک علیحدہ بس سین ہے سمجھو۔ ہے کیونکہ لہراں ایݙو ایݙو ویندیاں پئین، کمال the view ہے، یقین کرو بس۔ تے بغیر لائف جیکٹ سے اللہ سئیں دے آسرے تے بس ٻیڑی تے ٻہہ ڳئے۔ اݙو ٻئی ٻیڑی وی آندی پئی ہے۔ سارا ݙیہاڑ ایویں سمجھو ہک پتݨ ہے، پتݨ شاہ آلا پتݨ سݙیندے نے، کوئی رش ہوندے۔ کافی سارے مسافر ݙیکھو آندے پئین، ویندے پئین، تے او ٻیڑی دا جیڑھے آپس ہک ٻئے نال ٹکرا تھیندے نا، سامݨے دے مسافر ہک الگ ہک سین ہوندے تے بس ایویں تہاکوں کیا ݙساں جو بابا اینجھا کجھ سین ہوندے یا دل کوں بندہ چنڳا لڳدا ہے، بندہ محسوس اوں ٹائم کر سڳدے، ݙسا نہیں سڳدا۔ تے باقی سارے نال والے چھوہر خوش ٻیٹھن تے چاچا ݙیہدے جو خیر ہے ویڈیو بݨیندا ٻیٹھے۔ پر او عورتاں ٻیٹھیاں نہیں، وجہ کہ میں کیمرہ سائیڈ تے رکھے، کیوں نہ کہ تہاکوں پتہ ہے ساݙا دیہات the system ہے، لہذا انہاں چیزاں دا خیال کرݨا پوندے۔ تے باقی سفر ٻہوں ہی کمال گزریا، یقین کرو سکون دا سفر ہے۔ اے ساݙا سنگتی ٻیٹھے تھیا، ایندا ناں ہے سرمد، کے پچھدا پیاں گودا اوکے ٻیٹھی ہیں کہ ہاں گودا فٹ ہاں۔ اے ویڈیو وچ پیٹری ایویں لڳدے جیویں پٹھا چلدا پیا۔ اے ایݙو پچھوں ملاح دی جاہ ہونی ہے، ملاح ٻہندن۔ میں تاں سارا ݙیہاڑ تہاکوں پتہ ہے کہ ولاگر دی زندگی میں بس سارا ݙیہاڑ کیمرہ چاتی ودے، ایݙے اوݙے بھڑکیندا ودے، کوئی اتا پتہ کوئی نہیں، کہیں ویلے کتھاں تے کہیں ویلے کتھاں۔ اے ویڈیو وچ پیٹری ایویں لڳدے جیویں پٹھا بھڑکدا پیا۔ خیر، ٻیڑی دی سپیڈ ہی کافی تکڑی ہئی تے لہریں دے میں سامݨے ہک واری تھی ڳئے، کافی سارا پیٹر زور ماری پئے، رڑدا پئے، آواز میں بند کر ݙتی کیونکہ شور ہئی پیٹر دا۔ تے فائنلی ویورز پتݨ تے لہے ہیں، گرمی۔ اچھا ویورز، میری کوشش ہوندی کہ تہاݙا اساں دوستاں کوں انٹرٹینمنٹ کرݨ تے وہی ڳالھ صحیح ہوندی ہے جو گرمیاں دا موسم ہووے تے اتوں دھپ ہووے، بندہ ٻیڑی تے ٻیٹھا ہووے، یقین کر ایویں دھپ لڳدی ہے۔ اے میرا دوست شاہجان کھڑے تے نویں سروں ایندے ولاگ سٹیک آ ڳئے، لہذا بھڑکیندا پئے ݙے، میں چلو پرو موٹر سائیکل تے آنا پیا رہنا، میں دا کوئی نہیں مسئلہ۔ تے اے سارا میں آپ گھومدا کھڑا رہنے۔ تے فائنلی یار اے پتݨ دا سارا ماحول ہے، بالکل چل ماحول ہے، یقین کرو۔ اساں روانہ تھی ڳئے اڳوں تے لیہ دا، میں اور مالا منہ تے سٹی دا رہنا دھوڑ دی وجہ کہ آہدے شو نہ مار فلان، ویڈیو وڈی وی لا چھوڑ، لیکن خراب کرے نے میکوں، میں کہ کوئی نہیں مسئلہ۔ سپیڈ اتنی زیادہ کوئی نہیں ہونی جو متاں سپیڈ ہونی ہے، ویڈیو دی سپیڈ ودھائی میں وجہ کہ متاں پاتی پڑ رہا۔ تو فی الحال لہذا میں گپ شپ ہی کرنے ہیں۔ اتھاں کوئی مسئلہ تھی نہ آئے، میری سمجھ کے ٻاہروں پتہ کیا تھی نے۔ تے ویورز، ہک میں سمجھانا جو کیمرہ شیمرہ کیویں پڑھنا، میں سارا سین تہاکوں پتہ ہے، یاریں دوستیں دے کٹھے بندہ ودا ہوئے، گپ شپ ہی بندہ لینا، ادھر نے اڳوں دھوڑ آ ویندی، منہ تے رومالا چاڑھ گھندا۔ خیر، وال میݙے تے تہاکوں پتہ ہے جھمریاں والے۔ فائنلی ویورز، لیہ گھوڑا چوک تے پہنچ ڳئے ہیں۔ دوست ساݙے فوٹو ویڈیو بݨاوݨ لڳ ڳئے، تہاکوں پتہ ہے وت اساں فوٹو ویڈیو وی لا کر رہے ہیں، ساݙی تاں ویڈیو ہونی ہے۔ ساݙے کولوں موٹر سائیکل دا ݙٹھے وچ اتنا سارا رش ہے، سارے دوست موجود ہن۔ او پروں موٹر سائیکل والے وی ساکوں ݙیہدن، آہدن پتہ کیہاں کار نے، کیوں ودن تھیا جائے۔ فائنلی گھوڑا چوک توں ویڈیو فوٹو بݨا کے اساں ویندے پئے ہیں پارک۔ تیں میں ݙسینداں جو ایں پارک سائیڈ تے تہاکوں پتہ لیہ تاں میں مثلاً 6-7 سال گزار آیاں۔ پچھلے ویگن آر کار آندی پئی رہندی ہے۔ تے میرا دوست آہدے کاش ساݙے کئی کار ہووے، میں آکھیا کوئی نہیں مسئلہ، اللہ سئیں ݙیسی کار۔ فی الحال ایہا سکوٹی تے رہے تے پارک وچ پہنچ ڳئے ہیں۔ اے ݙیہدے پئے موٹر سائیکلاں تے رش تے دوست آہدے اے جھولے ݙیکھو، جھولے ݙیکھو۔ ونڄݨ نال اساں جھولے تے کھڑ ویندے ہیں۔ فری بھائی، اے فری والے جھولے ہن، بھائی ٹکٹ والے ہن، تہاکوں پتہ اساں تاں ٹکٹ تاں بھرینے کوئی نہیں سراہنے۔ اے فری والے جھولے تے ٻالیں کوں لہا کے اساں چڑھ کھڑدے ہیں۔ امان ݙیکھو سہی، موشن چیک کرو۔ تے جھولے کھا کے میں یاریں کوں آہداں جو میری ٹک ٹاک ویڈیو بݨاؤ چا کے، انہاں کے وت جتنے سنگتی ہن، کجھ کہیں کوں کیمرہ پکڑݨ دا ݙا نہیں آندا، کجھ تکڑے وی ہن، خیر ہے سارے۔ اے نکڑے ٻال ہی ودن تھئے ساݙے کٹھے آئے ودن۔ وت ولا ہک واری جھولے تے چڑھ ویندے، ہک واری لہے نے ولا اے آہدن چلو فری والا جھولا سلائیڈنگ والا، باقی سارے مل والے جھولے ہوندن۔ وت اتھاں مقابلہ لینے ہیں۔ بہرحال یقین کرو ٹور دا کمال مزہ آئے، چس آ ڳئی ہے۔ خوب انجوائے کیتے سے، مزے کیتے سے تے متاں کوئی کھانے پینے کسے نہیں، اڳوں ہوٹل تے ویندے ہیں کھانے پینے، لیکن دوست آہدن بس کھاوݨ پیوݨ دی ویڈیو نہ بݨا کیونکہ صحیح نہیں ہونی۔ چلو میں آہداں کوئی نہیں مسئلہ، کھاوݨ پیوݨ ہر کوئی کھانے پینے، اے ڳالھ تاں کوئی نہیں، وجہ کہ میں ویڈیو نہیں بݨیندا کھاوݨ پیوݨ دی، سئیں تہاکوں جھولے مولے تے انٹرٹینمنٹ کرینے میں۔ تے جھولے شولے ہݨ کھا گھدے سے، ہݨ گھر دو روانی تھی ڳئی ہے۔ میں ٹوپی شوپی چݨینداں، تہاکوں پتہ اساں دل کھنڈ ویندے ہیں، ایݙے اوݙے ماحول وچ آ ونڄوں۔ او پروں ٻیڑی والا جھولا کھڑے، او ٹکٹ والے سارے، یا اے پچھوں جھولا کھڑے تھیا فوم والا، اے سارے ٹکٹ والے ہن، اساں فری والے جھولے گھلینے تے میں ہݨ اپݨے شاہجان دوست کوں ݙسینا پیاں جو یار مزہ ٻہوں سارا ہے، سارے دوست ہݨ پچھوں دل ہی نہ آہدا کیونکہ ٹائم کافی سارا تھی ڳیا، مجبوری ہے ساری، ساکوں گھر دو آوݨا ایں وجہ کے۔ تے ویندے ویندے میں ہک ݙیہداں جو ٹرین ویندی پئی رہندی ہے، ٹرین دی ٹکٹ پتا کیتی تاں 500 روپے، اساں آکھیا 500 روپے دے اساں ہک ݙیہاڑی ہک بندہ روٹی سہی میں نہیں کھا گھندے، لہذا ٹرین تے نہیں سے چڑھدے۔ تے یار ولاگ دا اتھاں پئے کرینے اینڈ۔ امید ہے کہ ویورز تہاکوں ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ، اللہ حافظ۔